ہر وہدا کہ مئے دروازگ، مئے گیٹ آواز کن، بلکہ چم مات گوار مردمانی چم رایا، بلکہ مئے برات گونے پیداکے۔ جی، استیں صاحب اختیار، گوادر چہ صاحب اختیار استاں، یعنی مردم قاصد و کلوہ کہ استاں آیگے مئے نیما۔ آیانی استے گپ ہمیشی کہ شما اے دھرنے ختم بکنتا۔ و چار روچے مارا روچے مہلت داتا ہے کہ چار روچے توکا شمئے براتا ما کارے سر کنیں۔ بلے استے ما آیانی گپ منظور نہ کتا۔ مئے استے ڈیمانڈ ہمیشی کہ مئے براتا بیارا مئے کرا سر بکنا۔ و ہرچ مذاکراتے شمارا کنگی ایں، ہرچ فیصلہ کنگی، مئے گوما ہرچ گپے کنگی ایں، آ دھرنا سرا بہ بی، ہمے پتر سرا ہبر بہ بی، ایشیا چہ ڈن گستا ہچ مذاکرات و ہچ فیصلہ کنگ۔ اے سردیانی شپا استے ما اے پڑے سرا نشتگیں، چک گونا مارا، مارا کماش بھی لاتے گونے، اے مئے ہمراہ داری کتا، اے مئے گوما نشتگاں گوں سردی سرا، ما اشانی باز منت وارے۔ شان تاں مئے فیملی گونا، مئے ہمسائے گونا، و ما گوادر استیں مہلوک ءَ گوں ہمے دستبندی ءَ کنیں، ہمے استے گپا جنیں کہ شما چہ گیشا چہ گیش بیائے، مئے ہمراہ داری بکنتاں۔ اے تہنا نعمان اسحاق ءِ مسئلہ نہ ایں، بلکہ ہمینچو مردم کہ نعمان اسحاق ءَ چہ پیسرا برگ بیتگاں یا نعمان اسحاق ءِ ہمراہ برگ بیتگاں یا آئی ءَ چہ رند برگ بیتگاں، اے درسینانی واسطہ گوادر ءِ مردم گیشا چہ گیش ما لوٹیں مئے ہمراہ داری۔ 2 ماہ پورا نعمان اسحاق ءَ اے برگ، جب برگ بیتگا، ہما روچا چہ بگر تک زیکی روچا کہ ما ڈنا در نیتکگ، زیکی روچا 2:30 چہ پیسر اے گپا ترا گوشگیاں کہ استے اودا مئے ہمسائے کار درس کائیگیاں، درس حال گرگیاں، درس پیداکاں مئے نیما۔ اے 2 ماہ ءِ توکا قرآن شریف ءِ دپ مئے لوگا پچ بیتا، وانگ بیتا، مئے لوگا تسبیح کشگ بیتا، درسیں کار کنگ بیتگاں۔ و ما وتی استے گپ تران اے گوادر ءِ استے مزنیں مردم ہرچی استاں یا اشانی استے ریاست ءِ ہمینچو مردم استاں، آیاں چہ سر کتگاں۔ ما آیاں چہ استے دستبندی بھی کتا کہ مئے براتاں قصوری کتا یا چیزی کتا، شما وتی عدالت ءَ بیارتے پیش بکنتے، اے وڑ بیگواہی، اے وڑ سے مئے سمجھا نئے۔ او لوگ ءِ حال اے وڑا کہ مطلب ہما منی مستریں برات جو استاں، آ روگا اشانی کرا، بار بار روگا۔ شتگ انت، وتی گپ جتگ انت، آیاں ہمے بیان داتا، شمئے برات ہما 2 روچ، 4 روچ، 3 روچ، اے 2، 3، 4 روچ، 2 ماہ ءَ رستگاں۔